بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوں نیدرلینڈ ءِ سفیر اینی ڈی وریز ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ وانگ ءُ زانگ، کشت ءُ کشار، واٹر مینجمنٹ ءِ پڑ ءَ وت ماں وتی دلچسپی ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ بلوچستان ءِ سروزیر ءَ گوشتگ، بلوچستان ءِ ورنا آکسفورڈ ءَ ہوار دنیا ءِ نامداریں وانگجاہاں اسکالرشپ دئیگ ءَ انت۔ دومی نیمگ ءَ بلوچستان ءِ گورنر جعفر خان مندوخیل ءَ پاکستان ءَ تعیناتیں نیدرلینڈ ءِ سفیر ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پاکستان ءُ نیدرلینڈ ءِ سیادی ءُ دمگی سیاسی ءُ معاشی جاورانی سرا گپ ءُ تران کنگ بوتگ۔ گورنر بلوچستان ءَ گوشتگ، بلوچستان ءَ زمین ءِ چیر ءِ آپ ءِ جہل کپگ ءِ سبب ءَ جاور نگیگ بوان انت۔ قومی اسمبلی ءِ اپوزیشن لیڈر ءُ پی ٹی I راہشون عمر ایوب ءَ گوشتگ، بلوچستان ءِ پنچ ءَ بگر داں ہشت ضلعاں سرکاری رٹ سرجم ءَ ہلاس بوتگ۔ بلوچستان ءِ ایم پی ءَ چہ سلاہ پچ گرگ بوتگاں۔ بلوچستان ءِ سروزیر وتی ایم پی ءِ پچ گپتگیں سلاہ پچ بگریت ءُ پیش بداریت۔ بلوچستان ءِ جاور باز نگیگ انت، اگاں سرفراز بگٹی گوشی جاور شر انت گڑا اے آئی ءِ مرضی انت۔ مستونگ ءَ بیگواہیں ظہور احمد سومالانی ءِ کہول ءِ مردماں کان کراس ءَ کہول ءِ مردمانی نندانک برجاہ انت۔ کوئٹہ کراچی ءُ کوئٹہ تفتان مزن دگ ءِ بندش ءِ سبب ءَ مسافر پریشان ءُ تکانسر انت۔ اے موہ ءَ گاڑیانی دراجیں قطارے لگتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ بلوچستان ایوی ایشن ونگ ءِ چار ءُ ٹپاسی دیوانے بوتگ۔ دیوان ءَ چیف سیکرٹری بلوچستان، پرنسپل سیکرٹری ءُ اے دگہ واکداراں بہر زرتگ۔ اے درگت ءَ ڈائریکٹر جنرل بلوچستان کیپٹن علی آزاد ءَ دیوان ءَ بریفنگ داتگ۔ بلوچستان ءِ سروزیر ءَ گوشتگ، بلوچستان سرکار ایوی ایشن ونگ ءَ نوک جوڑ کنگ ءِ واستہ درستیں گواجناں کارمرز کنت۔ کوئٹہ ءَ بلوچستان گرینڈ الائنس ءِ نیمگ ءَ کنونشنے برجم دارگ بوتگ۔ کنونشن ءَ سرکاری ملازمانی 40 ءَ گیش گلاں بہر زرتگ۔ کنونشن ءَ فیصلہ کنگ بوتگ کہ درستیں ضلعاں ضلعی ایکشن کمیٹی جوڑ کنگ بیت، داں جیڑہ گیش ءُ گیوار بہ بنت۔ نصیر آباد ءِ ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءَ بی این پی ءِ راہشون جمیلہ بلوچ ءِ سروکی ءَ زالبول بنکی آسراتی نہ بوگ ءِ ہلاپ ءَ دگانی سرا در اتکگ انت ءُ آہاں زہرشانی درشان کتگ۔ زالبولاں ضلعی انتظامیہ ءُ بلوچستان سرکار ءِ ہلاپ نعرہ ءُ اوگام جتگ۔ گوادر ءِ دمگ کنٹانی ہور ءِ ہندی بیپاریاں چٹی ءِ دمگ ءَ مکران کوسٹل ہائی وے بند کتگ۔ آہانی گوشگ انت کہ پاکستان کوسٹ گارڈ ءَ ہپت ءُ ہشت یکدار ابید جواز ءَ داشتگ انت ءُ آہاں مارا دئیگ ءَ نہ انت۔ آہاں گوشتگ دانکہ پاکستان کوسٹ گارڈ مئے یکدار ءُ تیلاں یلہ نہ داں، ما زہرشانی ہلاس نہ کنیں۔ بلوچستان ءِ نامداریں سیاسی راہشون ءُ نیشنل پارٹی ءِ پیسریگیں سروک ڈاکٹر عبدالحئی بلوچ ءِ سیمی سالروچ ءِ درگت ءَ باگ ءَ مزنیں مچی یے برجم دارگ بوتگ۔ نیشنل پارٹی ءِ بنجاہی راہشون اے مچی ءَ ہوار بوتگ انت۔ اے درگت ءَ نیشنل پارٹی ءِ راہشون ءَ گوشتگ، بلوچستان ءِ مہلوک چہ گواجن ءُ تیاب ءَ زبہر کنگ بوتگ۔ اسلام آباد بلوچستان ءَ دوئیں دست ءَ گوں لٹ پل کنگ ءَ انت، اے مارا قبول نہ انت۔ ضلع گوادر ءِ سب ڈویژن پسنی بازیں انتظامی بحران ءِ آماچ انت۔ ماہے ءَ گیش گوستگ، انگت ءَ پسنی ءَ تحصیلدار ریونیو تعیناتی انگت نہ بوتگ۔ پسنی ءَ تحصیلدار نہ بوگ ءِ سبب ءَ ریونیو بازیں معاملات اوشت ءِ آماچ انت۔ اوستہ محمد ءِ صدر تھانہ ءِ سیمسراں گوٹھ محمد خان لیڑی ءِ ٹرانسفارمر ءِ کوئل دو ہفتگ پیسر دزی بوتگ انت۔ دو ہفتگ گوزگ ءَ پد ہم پولیس ءَ دز نہ گپتگ انت۔ ٹرانسفارمر نہ بوگ ءِ سبب ءَ تیوگیں گوٹھ لین ءِ آسراتی ءَ زبہر انت۔ دمگ ءِ مردم جنجالانی آماچ انت۔ تاشقند ءَ پاکستان ءُ ازبکستان ءَ جتائیں پڑاں تعاون ءِ مفاہمتی یادداشت معاہدہانی سرا دستخط ءِ مراگش برجم دارگ بوتگ۔ مراگش ءَ مزن وزیر شہباز شریف ءُ ازبکستان ءِ صدر شوکت میرضیایوف ءَ گوں دوئیں ملکانی ڈل ہم ہوار بوتگ انت۔ مراگش ءَ دوئیں ملکانی نیام ءَ معلومات ءِ تبادلہ، لیب گوازی، سائنس ءُ ٹیکنالوجی، مفاہمتی یادداشتانی تبادلہ کنگ بوتگ۔ تاشقند ءَ ازبک صدر ءِ ہمراہ پریس کانفرنس ءِ نیام ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستان ءُ ازبکستان ءِ نیام ءَ مضبوط سیادی آں۔ دوئیں ملکانی سیادی درست نیمگ ءَ روگ ءَ اَنت، دوئیں ملکانی مفاد سرمایہ کاری ءُ بیپار ءَ گیشی اِنت۔ ازبکستان پاکستان ءِ شراکت دار اِنت، دوئیں ملکانی وشحالی ءُ دیمروی مئے ہمگرنچیں عزم اِنت۔ صدر ازبکستان ءَ گوشتگ، دمگی میان استمانی فورم سرا یک دومی کمک ءَ برجاہ دار اِنت۔ بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، پیپلز پارٹی ءَ پیکا قانون ءَ بازیں ترامیم کنائینتگ، 26می ترمیم کمپرومائز وڑ ءَ منظور کنگ بوتگ۔ متنازعہ پیکا قانون ءِ بنداتی ایکٹ ءَ یک سوشل میڈیا پوسٹ ءِ سرا 30 سال ءِ سزا ہم ہوار بوتگ۔ پیپلز پارٹی ءَ 26می ترمیم منظور کنان ءَ جمہوریت نزور نہ کتگ۔ ہزانگی وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، ایف بی آر ءِ تہا جوانیں ٹیکنالوجی کارمرز کنان ءَ انسانی دزمانجنی ءَ کم ءَ چہ کم کنگ ءَ اِنت۔ ایف بی آر ءِ تیوگیں توجہ ایوک ءَ ٹیکس جم کنگ ءِ سرا بہ بیت۔ پاکستان ءِ زر مبادلہ ءِ ذخائر ءِ تہا گیشی بوگ ءَ اِنت۔ جیکب آباد ءَ لوگ ءِ ملبہ کپگ ءَ چہ پوریاگرے بیران بوتگ۔ ہالانی ردا آدم خان پنور روڈ ءَ لوگ ءِ ملبہ کپگ ءَ چہ اکبر لاشاری نامیں پوریاگرے سک ٹپی بوتگ۔ آ کہ کہول ءِ مردماں موٹر سائیکل ءِ وسیلہ ءَ نادراہجاہ ءَ سر کتگ۔ آئی ءَ کہ ترندیں ٹپ اوپار نہ کتگ اَنت ءُ بیران بوتگ۔ جون اژدری کاروائی ءَ پد کہول ءِ حوالہ کنگ بوتگ۔ اپوزیشن اتحاد ءِ سروک محمود خان اچکزئی ءَ گوشتگ، حق لوٹگ ءِ سرا بہتام جنگ بیت۔ اسلام آباد ءَ قومی کانفرنس ءَ تران کتگ۔ محمود خان اچکزئی ءَ گوشتگ کہ انسان بنیادی وڑا حق ءِ حکمرانی ءَ بار لوٹیت۔ پاک افغان سیمسری کوہ ءِ ردا برف گواری، جتائیں دمگاں گرند ءُ گروک ءُ طوفانی گوات ءَ چہ مزنیں سطح ءَ تاوان بوتگ۔ طوفان ءَ چہ مردکاریز، ہمزگئی، سوئی، توزئی، محمود آباد، روگانی، زمان آباد اثرمند بوتگ اَنت۔ طوفانی گوات ءِ جتائیں ویلاں چہ ہپت مردم ٹپی بوتگ۔ لین ءِ کمبہ کپگ ءَ چہ گوستگیں سئے روچ ءَ ضلع ءِ بازیں دمگاں لین نیست اِنت۔ کراچی ءَ آپ ءُ لین ءِ بندش ءِ ہلاپ جتائیں دمگاں لس مہلوک ءَ زہرشانی درشان کتگ۔ چہ ایشی ءَ جتائیں دمگاں ٹریفک ءُ امن ءُ ایمنی ءِ بازیں جیڑہ ودی بوتگ اَنت۔ حکام ءِ ردا مہلوک ءِ نیام ءَ نوں زہر ودی بوتگ۔ زانگ بہ بیت بس rapid transit be are T system ءِ واستہ برجاہیں جوڑکاری چست ءُ ایرانی نیام ءَ کوہنیں سبزی منڈی ءِ نزیک ءَ یونیورسٹی روڈ ءَ آپ ءِ لائن پروشگ ءِ سبب ءَ شہریاں جمعہ ءَ داں آپ ءِ بحران بیت اِنت۔